بسم الله الرحمن الرحيم السلام عليڪم دوستو ڇا حال آ خوش آهيو سنڌي لائيو جي پيج تان مان توهان جو پنهنجو حاجي شاهه علي مهر ڇا حال آ خوش آهيو اميد ته توهان سڀ ٺيڪ ٺاڪ هوندو رات برسات جو حال احوال ڏيو اسان وٽ برسات دير پهتي رات پر شڪر الحمدلله هئي سني سڪي ۽ ڌرتي پسائي وئي وڏي نه هئي نقصان ڪونه بچايو ٻيو ٻڌايو خوش آهيو طبيعت ٺيڪ آ ۽ دوستو اڄ تڪڙ آهي مونکي ٿورو ڪم آ لاڏيو مار سنگت اتي پهچي وئي آهي تان سلام ڪري وٺو سنگت سان پوء ٻي سنگت سان ملو آف ڪيمرا پوء وري تان سان وري ملون ٿا انشاء الله آن ڪيمرا ٻيو تان ٻڌايو خوش آهيو طبيعت ٺيڪ آهي اميد تان کي اسان جو ويڊيو پسند ايندو اگر ويڊيو پسند اچي ته آخر تائين ڏسجو وڏي مهرباني لانڊيو مال واري ۽ روڊ به تمام خراب آهي ڀاء خوش آهي پنهنجو روڊ تمام خراب لڳي پئي آهي ان جي لاء اڃا مان وڃي رهيو آهيان سويري سويري لانڊيو مار ۽ رستا به ڏسو ٿا تمام خراب ٿي ويا آهن. ڇا حال آ خوش آهيو طبيعت ٺيڪ آ بس لانڊي مار هيم ڪجهه ڪم ڪار ڪري هينئر گهر وڃي رهيو آهيان گهر ڪم ڪار آهي ٿورو ٻيو ٻڌايو تان اڄ آيان مان اڪيلو بلڪل ڪنهن دوست کي ڪونه ڪم اهڙو هيو پرسنل ان جي لاء ڪنهن کي کنيو ڪونه ٻيو تان ٻڌايو خوش آهيو طبيعت ٺيڪ آ ٻيو ڏيو حال وال ڪيئن آهيو دوستو اسان جي ولاگ ۾ ڪجهه غلطيون به هونديون آهن ۽ ڪجهه ظاهر انسان نئون نئون ڪم آ ڪجهه غلطيون به هونديون آهن جيڪڏهن ڪجهه غلطيون هجن ته اسان کي ڪمينٽ ۾ راء پنهنجي ٻڌائيندا ڪيو تان جو هي غلطيون آهن. جي ها دوستو هي آهي لانڊيو مارگ جو واپسي وارو روڊ اچڻ وارو روڊ اسان جي ڳوٺ جو هي سامهون فصل وصل کايا پيا آهن ماشاء الله تمام بوء جو اسٽاڪ آهي ۽ هي سامهون ڳوٺ شهر لانڊيو مارگ اڳتي روڊ تي. دوستو اڄ موسم تمام بهترين آهي هوا به تيز هلي رهي آهي هي ٽاري ڏسو تان ڪيڏي تيز هلي ٿي ۽ هوا به تمام تيز رهي آهي جڳهه جو ڪم به زور شور سان هلي ٿو هي ڏسو سامهون ماشاء الله ڪم ڪار مستري به اندر ڪن ٿا ۽ سامان بمان به سڄو اچي ويو آهي الله دعا ڪيو خير سان ٿي وڃي ٻيو ٻڌايو تان خوش آهيو موسم اسان وٽ تمام ڀلي آهي اڄ ماشاء الله تان پنهنجي موسم جو حال ڏيو ڪيئن آهي موسم. دوستو اميد ته توهان کي اڄ ويڊيو پسند آيو هوندو ۽ ويڊيو شارٽ ويڊيو آ ڇو جو اڄ ڪم ڪار هئي ان جي ڪري ۽ شارٽ ويڊيو ٺاهيوسين اميد ته صبح نئين ولاگ سان ملنداسين اميد توهان ويڊيو پسند اچي لائڪ شيئر ڪمينٽ ڪيو فالو ڪيو مهرباني thank you الله حافظ الله مولا حسين توهان کي آباد رکندو.